هذا الأماية توكل فرخة. بسم الله، قوم يمها نشوفك. يلا وكلية وكلية. سبحان الله جميلة. وهذا البروكلي وهذا البيض نخلي لها ومستانسة. خلنا نطلع لكم شلون نطلع لكم البيبي تشوفونه. قومي بسم الله بسم الله. الله الله، ما شاء الله ما شاء الله، لا اله الا الله، اللهم صل على محمد وعلى. كبر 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 كبر، يعني حجمه حيل فرق. فتح عيونه. فتح عيونه، سبحانك. هذا التغذية السليمة والغذاء في الحوصلة عشان متروس. إذا الأم تعس والفرخ يحتاج أكل، إذا تأكل الفرخ يكبر خلال فترة قصيرة، يعني عمره 4 أيام أظن أو 5 أيام. العادة الفرخ يفتح عيونه في عمر 5 أيام، بس لا ما فتحهم كامل، يعني يفتح ويسكر مثل ما تشوفون، بس يبقى حجمه كبير لأن أمه تواكله، يعني تعسه عدل. أنت لما تشتري فرخ تربيه ولا حاجة، أفضل شيء تسوي ذا إنك تأكله واجد. الفرخ قاعد يكبر يحتاج غذاء، وكل ما توكله أكثر يكبر أسرع.